ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين ٽنڊو جان محمد مان خبر ڏيندي هلون ته ايوان صحافت ٽنڊو جان محمد 2022 جي اليڪشن ٿي گذري جنهن ۾ division director information Hizbullah Memon ايوان صحافت ميرپورخاص جو سرپرست اعليٰ ايڊووڪيٽ جناب محمد هاشم شر صدر وارث علي خاصخيلي جنرل سيڪريٽري اظهر علي چوڌري جي نگراني ۾ 2022 جي لاء ايوان صحافت ٽنڊو جان محمد نئين عهديدارن جو اعلان division director information Hizbullah Memon ڪيو. جنهن ۾ ايوان صحافت ٽنڊو جان محمد جو صدر شهزاد علي سومرو، سينيئر نائب صدر علي احمد جروار، نائب صدر خادم شاهه ۽ شمشاد قريشي، جنرل سيڪريٽري محمد لقمان لغاري، ان موقعي تي ٽنڊو جان محمد سابق chairman Mir Zafar Ullah Talpur, Ehsan Khan Jarwar, degree boys college جو principal Javed Athar Arain, citizen club جي صدر مبشر علي مغل ۽ انهن چيو ته ايوان صحافت ميرپورخاص هجي يا ڊگهڙي يا ٽنڊو جان محمد هجي هر هڪ غريبن مسڪينن جي آواز کي اعليٰ ايوانن تائين پهچايو هوندو. مهمانن جو پرخلوص انداز ۾ آجيان ڪندي گلن جا هار پارائي سرپرست اعليٰ ايڊووڪيٽ جناب Muhammad Hashim Shar, division director information جناب حزب الله ميمڻ ۽ ٻين مرڪزي عهديدارن چيو ته اسان ايوان صحافت جي هر عهديدار ميمبر سان ڏک سک ۾ ساٿ ڏيڻ جو وچن ڪيون ٿا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.